العالمین دی رحمت ہے۔ میرا سوہݨا نوجوان حضرت صالح سرکار فرمایا، تہجد دا ویلا ہے، میں اٹھاں، میں دل اچ ارادہ کیتم، یار جلداں، وضو کریناں، وضو کریناں، مسیت اچ ویناں، توجہ، مسجد اچ ویناں، رب العالمین دی نماز ادا کریناں۔ آپ فرمیندن، میں گھروں ٹر پیاں، ٹردے ٹردے رستے دے وچ قبر گستان آ ڳئے، گستان آ ڳئے۔ ہݨ دل اچ خیال ہے، یار، اے قبراں والے وی کݙاہیں جیندے ہن۔ توجہ ہے؟ کݙاہیں قبراں والے وی جیندے ہانی، حال حویلے ونڈیندے ہانی، کم کار کریندے ہانی، زندگی گزار ڳئے نی۔ میرا سوہݨا نوجوان آ، توں جیندا ودیں، خیال کر یار، انہاں مرݨ والے کوں اللہ دا قرآن پڑھ کے ݙتی۔ سبحان اللہ۔ حضرت صالح سرکار فرمایا، خیال جو آیا، میں قبر گستان دے ٻاہروں رک ڳیا۔ ہݨ ارادہ کیتم یار، ایویں نی ویندا، تہجد دا ویلا ہے، ایویں نی ویندا، قبر والیاں کوں کہیں دی ماں ہوسی، کہیں دا بابا ہوسی، کہیں دا ویر ہوسی، کہیں دا لال ہوسی، کہیں دا لال ہوسی، کہیں دے ہمسائے ہوسن، اڄ قبراں وچ آئے پئن۔ میں ٻیا کجھ نہ کراں، اللہ دا قرآن چا پڑھاں۔ حضرت صالح سرکار فرمایا، مٹی دی دیوار قبر گستان دے ارد گرد بݨی ہوئی ہے، میں جتی ٻاہروں لہائی ہے۔ سبحان اللہ۔ قبر گستان دے ٻاہروں میں جتی لہائی ہے۔ میرا سوہݨا آہدے میں جتی لہائی ہے۔ یاد رکھائے، شریعت دا مسئلہ ہے۔ قبر گستان دے وچ جتی پا کے ونڄݨا جائز کائنی، جتی ٻاہروں لہاوݨی ہے۔ حضرت صالح فرمایا، میں جتی لہائی ہے، دیوار کراس کیتی ہے، اندر قبر گستان والے پاسے ونڄ کے، میرا سوہݨا نوجوان آ، میں قبر گستان والے پاسوں ٻہہ کے ہیں دیوار دے نال ٹیک لئی ہے۔ میری سمجھ آندی پئی ہے؟ سبحان اللہ۔ ہیں دیوار دے نال ٹیک لئی ہے۔ اور کیا پیا پڑھدا؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ سبحان اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ رب العالمین دا قرآن پڑھے میں، یاسین والقرآن الحکیم۔ ارے قرآن پڑھدا رہیا، قرآن پڑھیندا رہ ڳئے۔ پڑھے میں، سوہݨا قرآن پڑھے میں، اوں توں بعد ایں قرآن کوں پڑھ کے مرݨ والیاں دیاں روحاں کوں پہنچا ݙتے۔ جاڳدے ٻیٹھو؟ مرݨ والے قبر گستان والیاں دی روح کوں ثواب پہنچا ݙتے میں۔ اے نوجوان آہدے ٹھڈی ٹھڈی ہوا چلی ہے سویرے نور حضور دے ویلے۔ جیویں ہݨ چلدی ہے، ہوں ویلے ہوا چلی ہے۔ آہدے ٹیک جو لڳا ٻیٹھا ہوں، ہوں جا تے نندر آ ڳئی ہے۔ آہدے سوہݨا نوجوانو، نندر جو آئی ہے، میں خواب ݙٹھے میں نور دی لاٹ ہے، آسمان توں قبراں دے اُتے لہندی پئی ہے۔ سبحان اللہ۔ نور دی لاٹ ہے، نور دی لاٹ ہے، قبراں تے لتھی ہے۔ فوراً قبراں پھٹ ڳئین، قبراں دے وچوں نوجوان نکلن۔ میرا سوہݨا نوجوان آہدے کفن پاتے ہوئین، انہاں نوجواناں جو ٻاہروں آئین، آوݨ نال نور دی لاٹ آلے پاسے ہتھ ودھیندے ڳئین، نورانی تھال گھندے ڳئین، قبر دے وچ لاہندے ڳئین۔ ہر بندہ تھال نورانی گھن کے قبر دے وچ لہہ ڳئے۔ میرا سوہݨا نوجوان آکھݨ لڳا، ہک نوجوان ایسا ہے جیندے کپڑے پراݨے ہن، اوندے والاں تے مٹی ہے، اوندے منہ تے مٹی ہے۔ اے نوجوان اداس ہے، ہیں نوجوان کوں تھال کوئی نہیں ملا۔ میں حیران ہاں، ایکوں تھال کیوں نہیں ملا؟ ایہو نوجوان مغرب آلے پاسے ݙیہدے، مشرق آلے پاسے ݙیہدے، شمال آلے پاسے ݙیہدے، آلے پاسے ݙیہدے، کئی مرتبہ چار چفیرے نگاہ بھنویندے۔ کیوں؟ اللہ دے پاک نبی فرمایا، مرݨ والا نظر کریندے، امک، امک، متاں میری اماں ثواب بھیجا ہووے، ابیک، متاں میرے بابے ثواب بھیجا ہووے، اخیک، متاں میرے ویر ثواب بھیجا ہووے، او صدیق، متاں میرے دوست ثواب بھیجا ہووے۔ اے نوجوان غور نال توجہ کریندا کھڑے، لیکن نوجوان کوں تھال کوئی نہیں ملدا۔ اے نوجوانو، غور نال سݨو، اے نوجوان اڄ میں ݙیہدا ریہاں، اے نوجوان کوں تھال کوئی نہیں ملدا۔ مایوس تھی ڳئے، آخر کار قبر اچ وڑݨ پئے ڳئے۔ اے ابو صالح فرمیندے، میں روکیمی، اے نوجوانا ذرا رک ونڄ، میݙی ڳالھ سݨ گھن۔ سبحان اللہ۔ اڄ میں آواز ݙتی ہے، اے نوجوان رک ڳئے۔ میں آکھے، یار سوال کرݨے۔ ہوں آکھا، کر سوال۔ آکھݨ لڳا، یار اے ݙسا، اے نور دی لاٹ کیوں آئی ہے؟ سبحان اللہ۔ نور دی لاٹ کیوں آئی ہے؟ کیویں آئی ہے؟ توجہ! نور دی لاٹ کیوں آئی ہے؟ کیویں آئی ہے؟ مسلمانو، غور کرو۔ نور دی لاٹ کیوں آئی ہے؟ کیویں آئی ہے؟ میرے سوہݨا نوجوان، اللہ ساکوں ہدایت نصیب فرماوے۔ آہدے نور دی لاٹ کیوں آئی ہے؟ کیویں آئی ہے؟ میں حیران ہاں، اے پچھدا پیا، نوجوان جواب ݙیندے، او میاں نور دی لاٹ دے بارے پچھݨ والیا، توں نہیں ڄاݨدا؟ آکھݨ لڳا، اللہ دی قسم ہے، میں نہیں ڄاݨدا۔ توجہ ہے؟ اللہ رب العالمین دی قسم ہے، میں نہیں ڄاݨدا اے نور دی لاٹ کیا ہے، کیویں آئی ہے۔ میرا سوہݨا نوجوان، ول ہی پچھیا، ہی نور دی لاٹ چوں نور دے تھال نکلن، سارے گھن ڳئے، تیکوں کائنی ملا، کیا وجہ ہے؟ قبر والا جوان جواب ݙیندے، آوݨ والے نوجوان، اوئے غور نال سݨ، او جیڑھی نور دی لاٹ آئی ہے، قبراں تے پئی ہے، قبراں پھٹ ڳئین، اللہ رب العالمین دے نورانی فرشتے، اللہ اکبر۔ نورانی فرشتے آمی، فرشتیاں آ اعلان کیتے، او قبراں وچ رہوݨ والیو، اٹھو، آؤ، جیڑھا تہاݙے وارثاں سامان بھیڄے۔ میرا سوہݨا نوجوان، نور دی لاٹ جو آئی، نورانی تھال جو آئن، انہاں نورانی تھالاں دا وی نبی دا فرمان وی، ثواب بھریا ہویا وی، قرآن پاک دی تلاوت، ذکر اذکار۔ توجہ! میرا سوہݨا نوجوان ہے، اللہ تعالیٰ دی پاک کلام وی، کہیں فروٹ بھیڄے، کہیں چاول بھیڄے، کہیں کھاݨے دا ثواب بھیڄے، جتنا ثواب کٹھا تھئے، رب العالمین دی پاک بارگاہ عالیہ دے اندر پہنچے، رب العالمین نے نورانی تھالاں وچ پوا کے جیندا جیندا سامان دے کول پڄوا ݙتے۔ میرا سوہݨا نوجوان، حضرت صالح سرکار فرمایا، اے نوجوان، سارے تھال گھن ڳئے، لیکن تیکوں کائنی ملا، کیا وجہ ہے؟ جوان جواب ݙیندے، سوہݨا، میرا ابا اوں ویلے فوت تھیا ہئی، جیڑھے ویلے میں کھیر پیندا، میں کھیر پیندا ہم۔ میرا سوہݨا نوجوان، آخر چلدے چلدے ٹرݨ دے قابل تھیاں۔ میری ماں ٻیا نکاح کر گھدے، ٻئی شادی کر کے نویں گھر چلی ڳئی ہے۔ او پچھݨ والیا، میں لوکاں دے در تے منگ منگ کے گزارے کریندا رہیا۔ لوکاں کولوں منگدا رہیا، دروازے تے ویندا رہیا، ݙیندے رہ ڳئے، کھاندا رہیا۔ آخر کار میری عمر 16 سال دی تھی ڳئی ہے، میں 16 سال دا تھی ڳیا۔ اماں نویں گھر خوش ہے، بھرا کائنی اور ہمشیرہ بھی کائنی۔ بھرا ہووے قرآن پڑھواوے، آ ٻیٹھے۔ بھرا ہووے خیراتاں کرے ہا، او بھرا ہووے عالم گھن ونڄے ہا، حافظ گھن ونڄے ہا، بھیݨ ہووے قرآن، بھیݨ ہووے ختم ݙیواوے ہا، بابا ہووے ختم ݙیواوے ہا۔ اڄ کوئی پڑھݨ والا کائنی، اماں نویں گھر وچ خوش ہے۔ حضرت صالح سرکار رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، اے نوجوان، جیڑھا تیرا بابا فوت تھی ڳئے، اوندا ناں کیا ہے؟ آکھݨ لڳا، فلانا ناں ہے۔ تیݙا ناں کیا ہے؟ میݙا ناں اے ہے۔ تیݙی اماں دا ناں کیا ہے؟ اے ہے۔ تیݙی اماں جتھ نویں شادی کر ڳئی ہے، اوں گھر والے دا ناں کیا ہے؟ جواب ݙیندے، اے ہے۔ او جیڑھی جا تے ماں پرنیج کے ڳئی ہے، او جا دا ناں کیا ہے؟ آکھݨ لڳا، کوفے دا علاقہ ہے، ہوں علاقے وچ میݙی اماں پرنیج کے ڳئی ہے۔ حضرت صالح سرکار فرمایا، میں قرآن جو پڑھیا، ثواب بھیڄیا، ہݨ او نوجوان قبر اچ وڑ ڳیا۔ میں آکھیا، یار پریشان نہ تھی، جیندا رہیوم تیݙی ماں دی ضرور اکھ ونڄ کھلیساں۔ اللہ سوہݨے دی رحمت ہووے، اڄ میں مسیت اچ ڳیاں، اذان تھئی ہے، نماز پڑھی ہے۔ اللہ سب کوں توفیق ݙے۔ اللہ سب کوں توفیق ݙے۔ پنج وقت دا نمازی چا بݨا۔ اللہ آمین۔ بس کروں۔ سبحان اللہ۔ ختم پڑھوں سئیں۔ 9:30 وڄے۔ 9:30 تھئی۔ سݨاؤ۔ مہربانی کریسو، ہک وعدہ کریسو۔ جیڑھا پنج وقت نماز پڑھسی، ہتھ کھڑا کرے، جواب ݙیوے، میں ول پڑھساں۔ اللہ سوہݨا ہدایت ݙے۔ توجہ ہے؟ مسلمان، رب دا سݙ آوے، رب دا پیغام آوے، رب پیغام ݙیوے۔ او رب تیکوں پیغام ݙیوے، توں رب دا حکم ہی نہ منے۔ غافل نہ کر غفلت ہرگز، میں وی ہک ݙینہہ مرݨا۔ او ذائقہ موت دا چکھݨا، ہر کئی ونڄ قبر وچ سمݨا۔ او ذائقہ موت دا چکھݨا، ہر کئی ونڄ قبر وچ سمݨا۔ خویش قبیلہ وچ قبراں دے، او خویش قبیلہ وچ قبراں دے، آسن تیکوں دھر بندیا۔ اللہ اللہ کر بندیا وے، اللہ اللہ کر بندیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آلہ سیدنا۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق یا نعرۂ حیدری۔ عظمت قرآن۔ زندہ باد۔ شان نماز۔ زندہ باد۔ غافل نہ کر غفلت ہرگز، تیں وی ہک ݙینہہ مرݨا۔ او ذائقہ موت دا چکھݨا، ہر کہیں ونڄ قبر وچ۔ جئیں نہیں مرݨا، او نہ ٻولے۔ او ذائقہ موت دا چکھݨا، ہر کہیں ونڄ قبر وچ سمݨا۔ خویش قبیلہ وچ قبراں دے، او خویش قبیلہ وچ قبراں دے، آسن تیکوں دھر بندیا۔ اللہ اللہ کر بندیا وے، اللہ اللہ کر بندیا، اللہ اللہ کر بندیا۔ اوئے اللہ اللہ رل کے، اللہ اللہ کر بندیا۔ سوکھا الفاظ ہے۔ اللہ اللہ کر بندیا، او کجھ تاں توں رب توں ݙر بندیا، وے آخر ونڄݨے ای مر۔ اللہ اللہ کر بندیا، اللہ اللہ کر بندیا، او خالی جھولی بھر بندیا، وے رب کوں راضی کر بندیا۔ اللہ سوہݨا سب کوں ہدایت نصیب فرماوے۔ پوری کریں، ڳالھ پوری کریں، ابھی مکن۔ توجہ ہے۔ حضرت صالح سرکار فرمایا، سویر تھئی ہے، میں نماز پڑھی، اللہ سب کوں نمازی چا بݨاوے، پنج وقت نمازی بݨاوے۔ فرمایا، نماز پڑھی ہے، دل اچ ہݨ اوہا تانگھ ہے جو ونڄاں ایندی اماں دا گھر ڳولاں۔ اللہ رب العالمین دی رحمت ہووے، میرا سوہݨا نوجوان آ، نوجوان آ، جے میں چلدا ریہاں، چلدا، سبحان اللہ۔ سفر کریندے کریندے آخر کار او ویلا آ ڳئے، میں اوں وستی وچ پہنچ ڳیا، سبحان اللہ۔ نوجوان آ، جے میں دروازہ ونڄ کھڑکایم، سبحان اللہ۔ اندروں پردے دی اوٹ وچ مئی ٻولی ہے، مئی ٻولی ہے، عورت ٻولی ہے۔ او دروازہ کھڑکاوݨ والا کون ہے، کیویں آئے؟ میرا سوہݨا نوجوان آ، جواب ݙیندے، بی بی، میں تیݙا ڄاݨݨ والا کائنی۔ میں تیݙا واقف کائنی۔ مہربانی فرما، میکوں اے ݙسا، تیݙی کوئی اولاد ہئی؟ ہاں میرا ویرا، میری اولاد ہئی۔ کتنی ہئی میرا ویرا؟ ہکو پتر ہئی۔ بی بی کن ڳئے؟ آکھے فوت تھی۔ بی بی باقی اولاد کائنی؟ آکھے کائنا ویرا، باقی اولاد کائنا ہئی۔ گھر والا پہلے فوت تھی ڳیا، نویں گھر آئیاں۔ آکھے بی بی ایویں حال ݙٹھے می، پتر تیݙا ہئی، اڄ قرآن پڑھݨ والا کوئی کائنی، ثواب ݙیوݨ والا کوئی کائنی آ۔ ایویں ہر روز نکلدے، ول قبر اچ وڑ ویندے۔ پردے دی اوٹ اچ بی بی رنی ہے، زور دا رنی ہے، رو کے 1000 درہم ݙیندی ہے۔ او میرا ویرا، اے چئی ونڄ، ونڄ ایندا قرآن پڑھوا، پاک نبی دا فرمان پڑھوا، دعوت کرا، جو کجھ گھنݨے گھن کے میرے پتر دی ایصال ثواب کروا، اوکوں ثواب پہنچا۔ نوجوان صالح سرکار فرمیندن، اوندا جیڑھا 1000 درہم ݙتا ہویا، میں سامان خرید کیتے، خرید کر کے سارا کجھ پکا کے یا گھن کے ختم ݙیوا کے ثواب بھیڄے۔ ہݨ دل اچ تانگھ ہئی، یار میں بھیڄا تاں پتہ اوندے کول پڄے یا نہیں پڄا، اوکوں ملے یا کائنی ملا۔ ہݨ تانگھ، ول ہوں رات آیاں، ادھی راتی اٹھاں، ول قبرستان اچ آیاں، جتی لہائی ہم، اندر داخل تھیاں، اللہ دا قرآن پڑھیم۔ پڑھ کے سارا ثواب بھیڄم۔ اونویں میکوں نندر آئی ہے، جاڳدے ٻیٹھے ہو؟ اونویں اکھ کھلی ہے، ݙٹھم قبراں پھٹین، نور دی لاٹ آئی ہے، جتھ ہر بندے نور دا تھال گھدے ہن، او نوجوان ہی تھال گھدی کھڑے۔ سبحان اللہ۔ مگر کہیں ݙتے؟ آکھݨ لڳا، اللہ تیری عمر دراز کرے، جیڑھا تیں بھیڄے اوہی آ ڳئے، جیڑھا میݙی ماں بھیڄے اوہی۔ حضرت سخی سلطان باہو سرکار ٻول پئن، سبحان اللہ۔ جیڑھا آہدے ثواب نہیں پہنچدے تے نہیں ملدے، اے انہاں سرکار اللہ دے پاک ولیاں دے صاحب، سبحان اللہ۔ فرمایا، جیوندے کی ڄاݨن او یارا حال مویاں دا۔ او جیوندے، او جیوندے کی ڄاݨن یارا حال مویاں دا، او تاں او ڄاݨے جو مردا۔ قبراں دے وچ یارا ان نہ پاݨی۔ قبراں دے وچ او یارا ان نہ پاݨی، اتے خرچ مریندئی گھر دا۔ او ہک وچھوڑا، او یارا ماں پیو بھائیاں، اتے ݙوجھا عذاب قبر دا۔ او واہ نصیب انہاں دے باہو۔ او چنڳے نصیب انہاں دے باہو، جیڑھا وچ حیاتی مردا۔ آخری کلام میاں صاحب دا۔ واہ۔ میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ فرمایا، توجہ ہے، میں لنگھاں قبرستان دے نال اتے ہک نوجوان قبر تے قرآن ٻیٹھا پڑھدا ہئی۔ میں پچھا، کیا ٻیٹھا کریندیں؟ آکھݨ لڳا، ابا فوت تھی ڳئے، ابے دی قبر تے قرآن ٻیٹھا پڑھداں۔ میاں صاحب شادی کوئی نہ کیتی ہئی، جاڳدے ٻیٹھے وے؟ آپ سرکار اتھائیں رو کے ٻول پئے۔ فرمایا، آل اولاد، توجہ ہے؟ کیویں بھائی؟ آل اولاد تساݙی یارو، جاڳدے ٻیٹھے وے؟ آل اولاد تساݙی یارو،